السلام علیکم پیارے بچوں، کیسے ہو؟ آج ہم اگلی مشق کرنے والے ہیں، تو آپ میرے ساتھ پڑھیے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ با زبر با، صاد زبر صا، بصا، را زبر را، بصر، وقف بصر، را پیش رو، سین پیش سو، رسو، لام دو پیش لون، رسول، وقف رسل، با زبر با، شین زبر شا، بشا، را دو زبر رن، بشرن، وقف بشرا، سین پیش سو، را پیش رو، سرو، را دو پیش رن، سرورن، وقف سرور، کاف با پیش کب، را کھڑا زبر را، کبرا، وقف کبرا، حمزہ را زبر ار، سین لام زیر سل، ارسل، وقف ارسل، قاف را زبر قر، یا زبر یا، قریہ، تا دو زیر تین، قریۃ، وقف قریہ، قاف را پیش قر، حمزہ کھڑا زبر آ، قرآن، نون دو زبر نن، قرآنا، وقف قرآنا، فا را پیش فر، قاف الف زبر قا، فرقا، نون دو زبر نن، فرقانا، وقف فرقانا، شین را زیر شر، عین زبر ع، شرع، تا دو زبر تن، شرعتن، وقف شرعہ، فا را زیر فر، عین را زبر عو، فرعو، نون زبر ن، فرعون، وقف فرعون، خایا زبر خی، را دو پیش رن، خیر، وقف خیر، با زبر با، صاد یا زیر صی، بصی، را دو پیش رن، بصیر، وقف بصیر، حمزہ را زیر ار، جیم عین زیر جع، ارجع، وقف ارجع، حمزہ را زیر ار، جیم زیر جی، ارجی، عین یا زیر عی، ارجعی، وقف ارجعی، حمزہ را زیر ار، جیم زیر جی، ارجی، عین و پیش عو، ارجعو، وقف ارجعو، حمزہ زبر ا، میم را زیر مر، امر، تا الف زبر تا، امرتا، با واو پیش بو، امرتابو، وقف امرتابو، لام زیر لی، میم زبر ما، لما، نون را زیر نر، لمن ارتا زبرتا، لمن ارتا، ضاد کھڑا زبر ضا، لمن ارتضا، وقف لمن ارتضا، حمزہ زیر ای، نون را زیر نر، انر، تابا زبر تب، انر تب، تامیم پیش تم، انر تب تم، وقف انر تب تم، فا یا زیر فی، قاف را زیر قر، فی قر، طا الف زبر طا، في قرطا
سين دو زير سين في قرطاس وقف في قرطاس فا زير فر قاف زبر قا فرقة تا دو زير تين فرقة وقف فرقة ميم را زير مر صاد ألف زبر صا مرصا دال دو زبر دن مرصادا وقف مرصادا